شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھ. جانابى ئاللا تۇتقان روزا رامىزانلىرىمىزنى، ئوقۇغان تاراۋىھ نامازلىرىمىزنى، تائەت ئىبادەتلىرىمىزنى ۋە خەيرى ئېھسانلىرىمىزنى جانابى ئاللا قوبۇل قىلسۇن. بىراز ئەۋۋەل ئوقۇغان ئايەتى كەرىمىدە جانابى ئاللا ئاخىرەتتىكى ئىنسانلاردىن گەپ قىلىپ، شەقىيۇن ۋە سەئىد، يا بەختلىك، شەقىي، يا بەختسىز، بەدبەخت ياكى بەختلىك، مۇشۇ ئىككى كاتېگورىيەدە ئىككى خىل ئىنسان بولىدۇ. بەدبەخت ۋە بەختسىز بولغان ئىنسانلار جەھەننەمدە ئىنتايىن قاتتىق ئازاب بىلەن مەڭگۈ شۇ جەھەننەمدە، دوزاختا قاپ قالىدۇ. بەختلىك، سەئىد بولغان ئىنسانلار بولسا، بۇ ئىنسانلار جەننەتتە مەڭگۈلۈك قاپ قالىدۇ دەپ، جانابى ئاللا بىراز ئەۋۋەل ئوقۇغان تاراۋىھتىكى ئايەتتە بۇنى دەۋاتىدۇ. ئەمدى بىز، ئەلھەمدۇلىللا، مۇسۇلمانلارنىڭ پەرزەنتى، مۇسۇلمان ئاتا-ئانىدىن تۇغۇلۇپ، مۇسۇلمان بولاپ يېتىلىپ، مۇسۇلمان بولاپ ياشاۋاتىمىز. بۇنىڭغا ئاللاھقا چەكسىز ھەمدۇ سانالار ئېيتساقمۇ ئاز كېلىدۇ. ئەمدى مۇشۇ ھاياتىمىزنى بۇ قەدەر قىيىنچىلىق ئىچىدە ۋەتەندىن ئايرىلىپ، مۇشۇ مۇھاجىرەت ھاياتىدا يەنە نۇرغۇن قىيىنچىلىق ۋە نۇرغۇن دىشۋارچىلىققا يولۇققان بولساقمۇ، ئاللاھقا بەرگەن سۆزىمىزدىن يانماي، مەن ئاشۇ سەئىد، بەختلىك كىشىلەرنىڭ قاتارىدا ئاخىرەتتە جەننەتكە كىرىمەن دەپ، مۇشۇ قىيىنچىلىقلارغا سەۋر قىلىپ، جانابى ئاللاھنىڭكى رەھمىتىنى ئۈمىد قىلغان ھالەتتە ياشاپ كېلىۋاتىمىز. ۋەتەندىكى قېرىنداشلىرىمىزنىڭ ئەھۋالىغا قارىساق، ھەقىقەتەن ھەممىمىزنىڭ كۆزى، قەلبى يىغا ئىچىدە. ئۇلارغا بىزنىڭكى ھازىرچە قىلىپ بېرەلەيدىغان دۇئادىن باشقا، باشقا ئىشىمىز يوق. باشقا قىلالايدىغان ئىش، مۇمكىن قەدەر بىز بىراز ئەۋۋەل مەخسۇم ھاجىم دېگەندەك، بىر يەرگە ئۆم بولۇپ، جەم بولۇپ، بىرلىك بولۇپ، مۇشۇ ئەھلى ئىلىم، ئۆلىما، ياخشى، بىزگە يېتەكچىلىك قىلىدىغان كىشىلەر بىلەن بىرلىك ئىچىدە ئۆزىمىزنىڭكى داۋاسىنى ناھايىتى سەمىمىي بىر شەكىلدە داۋام قىلىپ ماڭساق، جانابى ئاللا بەلكى بىزگە، بەلكى بىزنىڭكى پەرزەنتلىرىمىزگە ئۇ غەلىبىنى نېسىپ قىلىدۇ. ئاللا تائالا ھېچقاچان نۇرىنى ئۆچۈرۈۋاتمايدۇ. بەلكى بۈگۈن ئۇ نۇر ۋەتەندە ناھايىتى بەك ئاز يانغاندەك قىلغان بىلەن، ئىنشائاللا، بىر كۈن كېلىدۇ. بىزنىڭ مۇشەدە قىلغان سەبرىمىز، ئاللاغا بەرگەن سۆزدىن يانماي، ھەقىقىي مەنادا ئۆزىمىزنى ئاللاھنىڭكى ھەقىقىي بەندىسى، مۇۋەھھىد مۇسۇلمان دەپ، مۇشۇ ئاساستا ھەرىكەت قىلغانلىقىمىزنىڭ نەتىجىسى مۇھەققەق بۈگۈن كۆرۈنىدۇ. بەلكى بىز بۇنى ھازىر بۇ سەۋەب دۇنياسىغا قاراپ، يا بۇ قانداق بولىدۇ، بۇ قانداق، بىز بۇ خىتاي كۈندىن كۈنگە كۈچىيىپ كېتىپ بارىدۇ. ئامېرىكا بىلەن ئىران ئۇرۇشسىمۇ خىتايغا پايدا، دۇنيادا ۋىرۇس چىقسىمۇ خىتايغا پايدا، ھەممىسى خىتايغا پايدا بولۇپ كېتىپ بارىدۇ دەپ، سەۋەب ھالىتىدە بەلكى ئۈمىدسىزلىككە چۈشۈپ قېلىشىمىز مۇمكىن. ئەمما بىز ھەقىقىي مۇسۇلمان بولغان ئىكەنمىز، لا تقنطوا من رحمة الله، ئاللا تائالانىڭ رەھمىتىدىن نائۈمىد بولماڭلار دېگەن ئىكەن جانابى ئاللا، بىز نائۈمىد بولماسلىقىمىز لازىم. ئەمدى مۇشۇ ئۆزىمىزنىڭكى ساغلام ئىمانىنى قۇتقۇزۇش، ئاشۇ سەئىد، بەختلىك ئىنسانلار قاتارىدىن بولۇش ئۈچۈن بىزنىڭ پەقەتلا تائەت ۋە ئىبادەتلىرىمىز بۇ يېتەرلىك بولمايدۇ. بۇ مۇھىم. ئاللاھقا تائەت ئىبادەتلىرىمىزنى مانا مۇشۇنداق جايىدا، ناھايىتى ھەقىقىي، ياخشى رەۋىشتە ئادا قىلىشىمىز، بۇ بىزنىڭ مۆمىن ۋە مۇسۇلمان ئىكەنلىكىمىزنىڭكى ئالامىتى. ئەمما بۇنىڭ مېۋىسى نېمە دېگەن چاغدا، بۇنىڭ مېۋىسى ئەخلاق. بۇ ئەخلاق بىزنىڭ ئىمانىمىزنىڭ كۈچلۈك، ئىمانىمىزنىڭ ھەقىقىي بولغانلىقىنىڭ، ئاللاھقا بەرگەن ۋەدىمىزنىڭكى ھەقىقىي، راستچىل بولغانلىقىمىزنىڭكى مېۋىسى گۈزەل ئەخلاقلار. ناچار ئەخلاقچۇ دېسە، ئۇ بىزنىڭكى ئىمانىمىزنى، بىزنىڭكى قىلغان تائەت ئىبادىتىمىزنى كۆيدۈرۈۋېتىدىغان، يوققا چىقىرىۋېتىدىغان ۋىرۇسلار. ئۇنىڭ ئۈچۈن ناچار ئەخلاق دەپ قارالغان مۇشۇ ئەخلاقسىز، ئىسلام چەكلىگەن، ئىسلام دىنى ھارام دەپ بىلدۈرگەن مۇشۇ بەزى ئەخلاقىي مەسىلىلەرگە، ھارام نەرسىلەردىن ئۇزاق تۇرۇشىمىز لازىم. بۇنىڭكى بېشىدا نېمە كېلىدۇ دېگەن چاغدا، ئەمدى ئىككى خىل ھەق ھوقۇق بار. بىرىنچىسى ئاللاھ بىلەن قۇلنىڭ ئوتتۇرىسىدىكى ھەق ھوقۇق، بۇنى ھەققۇللاھ دەيمىز. ئاللاھنىڭ ھەققى. ئاللاھ بىزنى ياراتقان ئىكەن ساغلام. ئاللاھ بىزگە نېمەت بەرگەن ئىكەن. ئاللاھ ئۇ قەدەر كۆپ بىزلەرگە ھەر تۈرلۈك نېمىتىنى بىزلەرگە بەخش ئەتكەن ئىكەن. ئۇنىڭغا قارىتا جانابى ئاللاھقا قانداق قىلىشىمىز؟ تائەت، ئىبادەت قىلىشىمىز، ئۇ ئەڭ ئەقەللىي بىزنىڭكى ۋەزىپىمىز. ئىككىنچىسى، بىز جەمئىيەتتە ياشىغان ئىكەنمىز، مۇشۇ جەمئىيەتتىكى باشقا ئىنسانلار بىلەن بولغان مۇئامىلە، مۇناسىۋەت مەسىلىسىدە دىققەت قىلىدىغان مۇھىم مەسىلىلەر بار. چۈنكى ئاخىرەتتە ئاللاھ بىزنى ھېسابقا سورىغان چاغدا بىرىنچى بولاپ، بىزنىڭ مۆمىن مۇسۇلمانمۇ، رەببىڭ كىم، پەيغەمبىرىڭ كىم، قۇرئانىڭ كىم دەپ بۇنى سورايدۇ. بۇنىڭدىن ئۆتەپ بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن ئەندىن ئاشۇ سىراتى مۇستەقىم مىزانغا بارغان چاغدا، ئەمدى قىلغان ئەمەللىرىڭنى كۆرسەت دېگەندىن كېيىن، بىز بۇ يەردە نېمىنى كۆرسىتىمىز؟ شۇ ئوقۇغان نامىزىمىزنى، قىلغان تائەت ئىبادەتلىرىمىزنى، ئاللاھ رىزاسى ئۈچۈن دەپ قىلغان بارلىق ياخشى ئىشلىرىمىزنى كۆرسىتىمىز. تامام. ئەمدى ئۇنىڭدىن باشقا گۇناھ يوقمۇ دېگەندىن كېيىن قارىسا گۇناھ بار. ئەگەر بۇ گۇناھنىڭ ئىچىدە ئاللاھقا قارشى قىلىپ سالغان، ئاللاھ بەزەن مانا مۇنداق قىل دېگەن بولسا، قىلماي قالغان بولساق، ئاللاھ بىلەن قۇل ئارىسىدىكى ھەق مەسىلىسى بولغان بولسا، نامازنى ۋاقتىدا ئوقۇيالماي قالدۇق. بەزى ئىشلارنى قىلىپ سالغان بولساق، ئاللاھ تائالادىن تۆۋە قىلساق، ئاللاھ تائالا بۇنى كەچۈرۈۋەتسە كەچۈرۈۋېتىدۇ. ئاللاھ غەپۇرۇر رەھىم. ئەمما ئىنسانلارنىڭ ئوتتۇرىسىدىكى مۇئامىلە مەسىلىلىرىدە باشقا ئىنسانلارغا زىيان سالغان بولساق، باشقا ئىنسانلارغا ھەر تۈرلۈك ھەقسىزلىق، ھەر تۈرلۈك ناشايان زىيانلارنى ئېلىپ كەلگەن بولساق، ئاشۇ ئىنسانلاردىن ئەگەر دۇنيادا ئەپ تىلىمىگەن بولساق، ھالاللىق ئىستىمىگەن بولساق، رازى بولۇپ كەتسە دەپ ئۇنىڭ رازىلىقىنى ئالمىغان بولساق، ئۇ چاغدا ئاخىرەتتە ھەق ئىگىلىرى بىزنىڭ قېشىمىزغا چاقىرىلىدۇ. ھە، مانىڭدا ھەققىڭ بارمىتى دەيدۇ، ئەمدى ئىبادەتلەر يەتمىگەندىن كېيىن جەننەتكە كىرىشكە. يا ئاۋۇ مېنىڭ پۇلۇمنى ئېلىۋالغانتى، ئاۋۇ قاقتى-سوقتى قىلغانتى، ئاۋۇ غەيۋەت قىلغانتى، ئاۋۇ ئانى قىلغانتى، مانى قىلغانتى دەپ مۇشۇ شەكىلدە بىزدىن بىر ئالىدىغانلا ئاغرىتىدىغاندىن كېيىن، بىزنىڭ قىلغان تائەت ئىبادەتلىرىمىزمۇ يەتمەي، ئاخىرسىدا ئىپلاس ئېتىمىز. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇفلىس دېگەن كىم دېگەن چاغدا، تىجارەتكە پۇل سېلىپ، تىجارەتتە زىيان تارتقان ئادەم ئىپلاس، مۇفلىس دېگەن شۇ دېگەن چاغدا، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەقىقىي مۇفلىس بۇ ئەمەس. ھەقىقىي مۇفلىس بىر تەرەپتىن ياخشىلىقنى قىلىپ، يەنە بىر تەرەپتىن ئىنسانلارغا زىيان سالغان، باشقىسىنىڭ ھەق ھوقۇقىغا تاجاۋۇز قىلغان كىشى ھەقىقىي مۇفلىس دەپ مۇشۇنداق دېگەن. ئەمدى مۇشۇ ناچار، باشقىلارنىڭ ھەققى سانىلىدىغان ئەڭ ئىسلامدا چەكلەنگەن ھارام ئىشتىن بىرسى نېمە دېگەن چاغدا غەيۋەت قىلىش ۋە چېقىمچىلىق قىلىش. بىر ئىنسان نېمىشقا غەيۋەت قىلىدۇ؟ نېمىشقا چېقىمچىلىق قىلىدۇ؟ بۇ بىر قانچە سەۋەبتىن بولۇشى مۇمكىن. يا ئۇنى ھەسەت قىلغانلىق، چىدىمىغانلىق، ئۇنىڭ بەزى نەرسىنى كۆرەلمىگەنلىك ۋە ياكى بولمىسا ئۇنىڭ يۈز ئابرۇيىنى تۆكۈش، ئۇنىڭ ئۆزىدىن يۇقىرى بولۇپ كېتىشىنى خالىمىغانلىق ۋە ياكى ئۇ، بۇ نۇرغۇن سەۋەبلەر بولۇشى مۇمكىن. بۇلارنىڭ ھېچبىرسى غەيۋەتنىڭكى، قىلىشنىڭكى توغرىلىقىنى كۆرسىتىپ بەرمەيدۇ. ھەر قانداق بولۇپ كېتىشتىن قەتئىينەزەر، غەيۋەت ئىسلام دىنىدا ھارام قىلىنغان. بۇ غەيۋەت دېگەن نېمە دېگەن چاغدا، باشقا ئىنسانلارنىڭكى ئالدىدا گەپ قىلىنىشى ۋە يا زىكرى قىلىنىشىنى بىر ئىنسان يامان كۆرگەن بولسا، ئۇنى باشقىسىنىڭ ئالدىدا ئاۋۇ ئانداق مۇنداق دەپ گېپىنى قىلغان بولسا يوق يېرىدە، بۇنىڭ ئىسمىنى غەيۋەت دەيمىز. مەسىلەن، مەندە بىر كەمچىللىك بار. ۋە ياكى تاس، ۋە ياكى بادام قورساق، ۋە ياكى ئۇ شەخسىي سۈپەتتە، ۋە ياكى بۇرۇن بىر ناچار ئىش قىلىپ سالغان، ئاشۇنى كۆرۈپ قالغان، ئەنە مۇشۇنىڭغا ئوخشىغان مەسىلىلەرنى ئەمدى مەن يەنە خىجىل بولاپ، يا باشقىلارنىڭ ئالدىدا بۇنى زىكرى قىلىشتىن مەن خىجىل بولغان بولسام، بۇنى ئەكېلىپ باشقىسى مەن يوق يەردە بۇ گەپنى يا ئالىمجان بادام، ياكى تاس، ياكى بولمىسا ئا چاغدا مۇنداق بىر نەرسىنى ئېلىۋالغان، مۇنداق قىلغان دەپ، ئاشۇ مەن ياخشى كۆرمەيدىغان، مېنىڭ ئالدىمدا دېيىشكە پېتىنالمايدىغان، دېسە ئۇرۇشۇپ قالىدىغان، مەن ياخشى كۆرمەيدىغان بىر نەرسە باشقىسىنىڭ ئالدىدا دېيىلگەن بولسا، بۇنىڭ ئىسمىنى غەيۋەت دەيمىز. نېمىشقا قىلىدۇ؟ ئاشۇ ئادەمنى كۈچۈك چۈشۈرۈش، يۈز ئابرۇيىنى تۆكۈش ياكى بولمىسا ئاشۇنىڭغا ئوخشىغان سەۋەب بىلەن شۇ ئادەمنى بىر خىل شەكىلدە جەمئىيەتتە مۇنداق دېيىلىدۇ، ھۆرمەتسىز، جەمئىيەتتە ئىناۋەت يوق، ئىناۋەتسىز مۇنداق بىر ئادەمگە ئايلاندۇرۇپ قويۇش ئۈچۈن قىلىنىدىغان نەرسە. بۇنى ئىسلام دىنى ھارام شەكىلدە قۇرئانى كەرىمدە، «ۋەلا يەغتەب بەئزۇكۇم بەئزا.» سىلەرنىڭ بىرىڭلار يەنە بىرىنىڭكى غەيۋىتىنى قىلمىسۇن دەپ، ئاخىرىدا، «ئەيۇھىببۇ ئەھەدۇكۇم ئەن يەئكۇلە لەھمە ئەخىھى مەيتەن فەكەرىھتۇمۇھ.» سىلەرنىڭ بىرىڭلار ئۆزىنىڭ قېرىندىشىنىڭكى گۆشىنى، ئۆلگەن چاغدا گۆشىنى يېيىشنى خالامدۇ؟ ئەلۋەتتە يامان كۆرىدۇ. ھە، ئارقىدا غەيۋەت قىلغانلىق دېگەن مانا مۇشۇ ئەڭ چوڭ ئۆزىنىڭ قېرىندىشى ئۆلۈپ كەتسە، گۆشىنى يېگەندەك بىر ئەھۋال دەپ قۇرئانى كەرىمدە غەيۋەتتىن ئىبارەت مۇشۇ يامان ئىللەتنى، ناچار ئىللەتنى جانابى ئاللا ئۆزىنىڭ قېرىندىشىنىڭ گۆشىنى يېگەنگە ئوخشاتقان. بۇنىڭ ئۈچۈن مۇشۇ جەمئىيەتتە بولۇپمۇ دىققەت قىلماي، باكادىن باكاغا، ئاللاغا زىكرى قىلىش ۋە يا باشقا ئىش قىلىشنىڭ ئورنىغا، ئاۋۇ ئانداق قىپتىكەن، ماۋۇ مۇنداق قىپتىكەن دەپ بەزەن شەخسنىڭ، بەزەن جامائەتنىڭ، يەنە كېلىپ تېخى بىر مىللەتنىڭكى غەيۋىتىنى قىلىپ، تۈرك دېگەن ئانداق، ئەرەب دېگەن مۇنداق. يا ئۇ ئەرەبنىڭ ئىچىدە ساڭا ئەسكىلىك قىلغان يا ئىككىدۇ يا بەشتۇ، سەن ئۇچراشقان شۇ ئەرەبتۇ يا شۇ تۈركتۇ. سەن نېمە دەپ بىر مىللەتنىڭ غەيۋىتىنى قىلىسەن؟ نېمە دەپ بىر جەمئىيەتنىڭ، بىر تەشكىلاتنىڭ ياكى بىر قانچە كىشىنىڭ ۋە يا بىر ئائىلىنىڭ غەيۋىتىنى قىلىسەن؟ بۇ تېخىمۇ چوڭ غەيۋەت. بۇنىڭ ھەققىنى ئۆتەپ بولۇش تېخىمۇ تەس. بىر ئىنساننىڭ غەيۋىتىنى قىلغان بولسا، بىر گۇناھ، بىر ساۋابى كەتكەن بولسا، بىر ئائىلىنىڭكىنى قىلسا، نەچچە ئائىلە بولسا، ھەممىسىنىڭكى. بىر جەمئىيەت، بىر مىللەت دېگەن چاغدا مۇشۇنىڭ ھەممىسىنىڭكى ئاخىرەتتە ھېسابىنى بېرىدىغان گەپ. مۇشۇنداق مۇپلىس، ئىپلاس، زىيان تارتقان مۇشۇنداق كىشىلەردىن بولۇپ قالماسلىق ئۈچۈن مۇشۇ غەيۋەت ۋە چېقىمچىلىق، ئۇنىڭكىنى بۇنىڭغا يۆتكەپ، ئانداق قىپتىكەن، مۇنداق نېمە قىلغان، ھە، ئۇ، بۇ دەپ مۇشۇنداق ئىنساننى ئىنسانغا زىددىيەت سېلىشقا ھەرىكەت قىلىدىغان مانا مۇشۇنداق ناچار ئىللەتلەردىن ئۇزاق تۇرۇشىمىز لازىم. ئەگەر بىز ھەقىقىي ئاخىرەتتە جەننەتكە كىرىدىغان ئاشۇ سەئىد، بەختلىك ئىنسانلاردىن بولايلى دېسەك، مۇشۇ ئۆزىمىزنىڭ ئەخلاقىي مۇئامىلە مەسىلىلىرىدە ناھايىتى قاتتىق دىققەت قىلىشىمىز ۋە بۇنىڭ ئىچىدە ئاشۇ ناچار ئىللەتنىڭ ئىچىدە ئىسلامنىڭ ئەڭ قاتتىق چەكلىگەن غەيۋەتتىن ئىبارەت مانا مۇشۇ ناچار ئىللەتكە، ھارام نەرسىگە پەقەت ئۇزاق تۇرۇشىمىز لازىم. چۈنكى ئۇنىڭ ھەققى، ئۇ بىر ئىنساننىڭ ئارقىسىدا گەپ قىلغان بىلەن ئۇ ئىنسان بىلەن تۈگىمەيدۇ. ئۇ ئاڭلىغان ئادەم، ھە، ئاۋۇ مۇنداق دېدى دەپ گەپكە گەپ قېتىپ، يەنە بىرسىگە دەيدۇ. كىچىككىنە بىر نەرسە، باشقا يەرگە بارغان چاغدا تۆگىدەك يوغىناپ، ئۇ تېخىمۇ سەمرىپ، بۇ باشقا بىر نەرسە كېتىدۇ. ئاخىرەتتە ئۇ ئادەم كېيىن، بەلكى دۇنيادا ئۇ ئادەمنى ئۆلۈمگە مەھكۇم قىلىنىپ قېلىشى مۇمكىن. بىزنىڭ كىچىككىنە ئۇ كىشى ھەققىدە دېگەن گېپىمىز سەمرىپ، يوغىناپ، باشقا يەرگە بارغان چاغدا، بىر ئىنساننى تامامەن ۋەيران قىلىۋېتىشى، ھالاك قىلىۋېتىشى، بىر ئائىلىنى ئاجراشتۇرۇپ يوق قىلىۋېتىشى مۇمكىن. ئۇنىڭ ئۈچۈن غەيۋەت مەسىلىسىگە ناھايىتى قاتتىق دىققەت قىلىشىمىز لازىم. بىر كىشى مۇشۇنداق بىرسى ھەققىدە بىر نەرسىنى كۆرۈپ قاپتۇ. كۆرۈپ قالغاندىن كېيىن بۇنى چىقىپ ئۆزىنىڭكى قوشنىسىغا دەپ قويۇپتۇ. يا قوشنا، پالانى مۇنداق مۇنداق نېمە قىلىۋاتىدۇ دەپ. دېگەندىن كېيىن ئۇ قوشنىسى ئۇنىڭغا گەپ قېتىپ، شۇنىڭ بىلەن باشقىسىغا دەپ، بۇ بىر سائەتنىڭ ئىچىدە ئىشنىڭكى رەڭگى ئۆزگىرىپ، ئۇ ئىشنى ئازراق قىلغان بولسا يوغان چوڭ ئىشنى قىلىۋاتتى دېگەندەك بىر نەرسە مەيدانغا چىقىپتۇ. چىققاندىن كېيىن ئۇ بېرىپ، مەن قانداق قىلاي دەپتىكەن، تۆۋە قىل دەپتۇ. تۆۋە قىل دەپتىكەن، شۇنىڭ بىلەن بۇ بېرىپ، خىرىستىيانكەن ئۇ. پاپازنىڭ قېشىغا بېرىپ، پوپنىڭ قېشىغا بېرىپ، مەن مۇشۇنداق قىلدىم دەپتىكەن، ئۇنىڭكىنى ئەمدى ئاشۇنىڭدىن ھالاللىق تىلەپ، بۇنىڭدىن كېيىن قىلما، مەن گۇناھىڭنى ئۆتۈۋەتتىم دەپتۇ. بۇنىڭ ئىچى تازا راھەتلىنىپتۇ. شۇنىڭ بىلەن ئەمدى باشقا بىر مۇسۇلماننىڭ نېمىدىن قېشىغا بېرىپ، دەپتىكەن، ئۇنىڭدىن بىر سوراپ باق دەپتىكەن، ماقۇل دەپ مۇسۇلماننىڭكى بىرسىنىڭ قېشىغا بېرىپ سوراپتۇ. مەن مۇنداق مۇنداق قىلغانتىم، ئەمدى مۇشۇ گۇناھنى مەن قانداق قىلىپ يۇيۇۋېتىمەن، قانداق قىلىپ يۇغىلى بولىدۇ دەپتىكەن. شۇنىڭ بىلەن قانداق قىلىپ يۇيىدىغانلىقىنى مەن ساڭا دەپ بېرەي. بىر دانە ياستۇق ئال دەپتۇ. ئىچىدە توز بار ياستۇقنى ئال. ئۆگزەڭگە چىق، ئۇنى پىچاق بىلەن شۇنداق بىر يىغقىن، ئۇنى سورۇۋېتىپ، ئۇنىڭدىن كېيىن كەل دەپتۇ. شۇنىڭ بىلەن ماقۇل دەپ، ياستۇقنى ئېلىپ، ئۆگزىگە چىقىپ، بۇ ياستۇقنى شۇنداقلا يېتىپ، ئۇنىڭدىن كېيىن كەپتۇ. سەن دېگەندەك ياستۇقنى ئاپىرىپ، ئۆگزىگە چىقىپ يېتىپتىم، ھەممىسى ئۇچۇپ كەتتى، دەپتۇ. دېگەندىن كېيىن ئەمدى ئاشۇ گۇناھدىن قۇتۇلۇش ئۈچۈن ئاشۇ ئۇچۇپ كەتكەن پۈتۈن ئاشۇ نېمە دەيمىز، ئۇ ياستۇقنىڭ ئىچىدىكى توزلىرىنى، ئاشۇنىڭ ھەممىنى تېرىپ كەل، ئۇنىڭدىن كېيىن ئەمدى سېنىڭ گۇناھىڭ ئەپۇ بولىدۇ، دەپتۇ. مانا مۇشۇنىڭغا ئوخشاش گەپ. بەلكى بىزنىڭ ئاغزىمىزدىن مۇنداقلام چىقىپ قالىدۇ، ئەمما بۇ گەپ بىر توزىغاندىن كېيىن نەگە بېرىپ، نەدە تۇرۇپ، ئۇنىڭكى قانداق يوغىناپ، نېمە ئىش قىلىدىغانلىقىنى بىز بىلەلمەيمىز، بىز ئۇنى كونترول قىلالمايمىز. ئۇنىڭ ئۈچۈن بىز دېگەن ھەر بىر گەپ سۆزىمىزگە، بولۇپمۇ بۇ گەپ سۆز باشقىلارغا ئائىت بىر گەپ سۆز بولغان بولسا، بۇنىڭغا ناھايىتى قاتتىق دىققەت قىلىشىمىز لازىم. ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد. ئاغزىمىزدىن چىققان ھەر بىر گەپ سۆز يوقكى دەيدۇ، ئۇنىڭغا مۇھەققەق ناھايىتى مۇستەھكەم كۆزەتكۈچى پەرىشتىلەر مۇئەككەل بىزنى ساقلاپ تۇرىدۇ، ھەممىسى يېزىلىدۇ. ئاشۇ دېگەن گېپىمىزنىڭ ئاخىرەتتە بىزنىڭ ئەمەللىرىمىزنى، سالىھ ئىبادەت، خەير-ئېھسان ئىشلىرىمىزنى كۆيدۈرۈۋاتماسلىقى، يوققا چىقىرىۋاتماسلىقى ئۈچۈن بىز شۇڭا مۇشۇ ئۆزىمىزنىڭكى دېگەن گەپ-سۆز، بولۇپمۇ باشقىسىغا ئائىت بولغان گەپلەرنى مۇمكىن قەدەر قىلماسلىقىمىز لازىم. ئۇ پايدىسىز، ھېچبىر پايدىسى يوق گەپ. باكادىن باكاغا ئۆزىمىزنىڭ قېرىندىشىنىڭكى بىر گېپىنى باشقىسىغا ئەكېلىپ، باشقا ئورتامدا، باشقا يەرلەردە بۇنى ئەكېلىپ دەپ، ئانداق قىپتىكەن يا ئانداقكەن يا مۇنداقكەن دېگەن بۇ گەپلەرنىڭ ھېچبىرسىنىڭكى بىزنىڭ نە دۇنيالىق، نە ئاخىرەتلىك ھېچبىر نەرسىگە پايدىسى يوق. ھەتتا بىزنى باكادىن باكا قىلغان ياخشى سالىھ ئەمەللىرىمىزنىڭمۇ كۆيۈپ كېتىشىگە، يوق بولاپ كېتىشىگە سەۋەب بولىدىغان مۇشۇنداق ناچار، ئىسلامدا ھارام ۋە ئۆزىنىڭ قېرىندىشىنىڭكى، ئۆلگەن قېرىندىشىنىڭ گۆشىنى يېگەنگە ئوخشاش دەپ جانابى ئاللا بىزنى ئاگاھلاندۇرغان ئىكەن. شۇڭا مۇشۇ مەسىلىلەردە بولۇپمۇ مۇشۇ غەيۋەت، چېقىمچىلىق دېگەن مۇشۇ باشقىلارنىڭكى يۈز ئابرۇيىنى تۆكۈشتىن ئىبارەت مۇشۇ قەبىھ گۇناھتىن ناھايىتى قاتتىق ئۇزاق تۇرۇشىمىز، بۇنىڭدىن ساقلىنىشىمىز لازىم. جانابى ئاللا ھەممەيلەنگە تەۋپىق، ھىدايەت ئاتا قىلسۇن. جانابى ئاللا ھەممىمىزنى رەھمەت، مەغپىرەت ۋە دوزاختىن قۇتۇلۇش ئېيى بولغان بۇ رامىزان ئېيىنى ھەقىقىي مەنادا ئىدراك قىلىپ، ئۆزىمىزنى مۇھاسىبە قىلىپ، ئۆزىمىزنىڭ دۇنيا ۋە ئاخىرەتلىك ئەمەل ئىبادەتلىرىمىزنى ھەقىقىي مەنادا ئاللا ۋە رەسۇلى رازى بولىدىغان رەۋىشتە ئېلىپ بېرىشنى ۋە شۇنىڭ بىلەن بىرگە ئۆزىمىز بۇ يەرگە مۇھاجىر بولاپ كەلدۇق. مەملىكەتتە خەلقىمىز، ئاتا-ئانا، ئۇرۇق-تۇغقان، قەۋم-قېرىنداشلىرىمىز شۇنداق ھالەتتە ياشاۋاتىدۇ. ئانداق بولغان ئىكەن، بىز بۇ يەردە، مۇشۇ يەردە مەن نېمە ئىش قىلىۋاتىمەن، نېمە ئىش قىلىشىم لازىم دەپ، بۇنى بىر مۇھاسىبىسىنى قىلىپ، ئۆزىمىزگە قانچىلىك ۋەزىپە چۈشكەن بولسا، ئاللا تائالا قانچىلىك بىزگە بىر كۈچ-قۇۋۋەت، بىر قىلىشقا تاقەت بەرگەن بولسا، شۇنى بىجا كەلتۈرۈپ، ئاللانىڭ ھۇزۇرىغا ساغلام، بىقەلبىن سەلىم، ساغلام قەلب بىلەن ئاللانىڭ ھۇزۇرىغا قايتىشنى جانابى ئاللا ھەممەيلەنگە نېسىپ قىلسۇن، ھەممەيلەندىن رازى بولسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھ. والقلب سما نحو السماء.